السلام علیکم یوٹیوب فیملی، چون اتاں شما؟ امید ہے شما درو جوڑ وش اتاں۔ ما بھی وش الحمدللہ، اللہ شکر۔ اللہ پاک ءِ احسان ءَ، بس اللہ وتی رحمتاں کرماں انچو مئے سرا بکن۔ ہمے دعا کنگی ایں کہ یا اللہ ہر چیز مئے نصیب ءَ نئیں، آئی ءَ چہ مئے دل ءَ ختم کن، ہر چی مئے نصیب ایں، آئی ءَ مئے واسطہ آسانی بکن، آئی ءِ واسطہ۔ آمین یا رب۔ مرچی ما بنائینگ ءَ اتاں پسے گوشتے جو شرین دور والے مزیداریں ریسیپی ءَ، گڑا من گوشت نوں من شیئر کناں۔ اے من پسے گوشت زرتا آدھا کلو۔ ایشی من زرتا برے ہڈ الگ کتا، بلے ہڈ من مان کتا واپس، تاکہ ہڈے ہمے گوما گردگ بی کمو جوس موس ہے نا، گڑا پدا ہڈے من کشان ایشی۔ من شتکو مان کو 3 ٹیبل اسپون سونڈے پیسٹ، 2 ٹیبل اسپون سیرکے نا تومے پیسٹ۔ دگہ من شتکو مان کو 2 یا 3 ٹیبل اسپون نئیں مزنیں چمچی براؤن پیماز، پیماز سور ترینتا، پدا یہ رندا منی مان کتا ہمے والا۔ دگہ ما مان کتا 1 ٹی اسپون کسانیں چمچی سوری مرچ پاؤڈر، دگہ نیم ٹی اسپون چہ کمتر ہلدار، دگہ 1 ٹیبل اسپون دھنیا پاؤڈر، دھانہ پاؤڈر، دگہ واد وتی حسابا چہ مان کتا، دگہ آپ مان کو، گڑا ما کوکر ءِ توکا ایشی ءَ را پر کو۔ چاہے انچو لویگت کو پر کنے آستے آسا، منی کرا ٹائم نہ بی، گڑا من کوکر ءِ توکا مان کنانی۔ جب منی گوشت گرست شری ءِ سرا، آپے کمو ہشک بیتا، من زو ایشی ہڈ کشتاں۔ ہڈ والا جو پارٹاں آ دور داتاں، باقی اے گوشت من کمو بونت نا، کمو بگت شری ءِ سرا۔ نی من ایشی توکا سبزی مرچ کسانی کسانی ایرت ایرت برتا ہمے مان کو۔ دگہ کمو دما دات، گڑا پدا نی من ایشی توکا مان کنگیاں پیماز۔ پیماز من ایشی توکا چو گول گول برتا چوش یبرے ایشانا مان کناں۔ کمو 5 منٹ تک کلی ایشی ءَ را انچو آستے آستے سرا کتا تاکہ پیماز کمو نرم بہ بیاں۔ ہاں، کمو دپے بند کناں، 5 منٹ بس کلی پیمازا نرم کناں۔ آئی ءِ رندا گڑا ما کوئلہ ایشی ءَ را اسموکی چے دئیں نا۔ اے انچو آسانیں بنائینگ، بلے جب من کارا نیاں، اگر من جلدی نئیں، گڑا من انچو لویگے توکا پر کنانی، بلے من اگر جلدی ایں، گڑا من زیراں انچوش کوکر ءِ توکا مان کناں گوشتا۔ چیا ٹائم لگی نا، 5 بجے ٹیما کار ورگ را دے یا ٹائم لگی۔ نی ہمیشیں من ایشی توکا کوئلہ مان کو، نی کمو دواں بیتاں سجیں، تیل مان کو، کوئلہ سرا تیل پر کو، گڑا دپ بست۔ نی ایشی، نی ایشانے من زیراں برے ڈش آؤٹ کناں، گڑا ایشی سرا من دورو، دورو من زرتا، شری سرا پینٹتا، جتا نا، کمو چے کتا، کریمی کتا، ہمے دورو ءَ مان کناں، برزا دیانے۔ دگہ سبزی دانا بھی دگی، بلے منی کرا نیستا، گڑا من سبزی دانا پر نہ کو۔ ایشی ڈش آؤٹ کتا، نی من ایشی سرا دورو پر کناں، گڑا پدا آ باقی جو کمو لویگے توکا تیل پش کپتا، یہ سرا دیانی۔ ایشی بنتا میں۔ امیدیں شمارا مرچیگیں ویڈیو پسند اتکا۔ لائک، شیئر، سبسکرائب کنے۔ مہ شموشتاں لائک ءِ بٹن ءَ، تھمز اپ ءِ بٹن ءَ دبائینگے مہ شموشتاں۔ اگر شمارا لائک بیت، دوست بیت، وتی خیال ءَ ایر کنے، وتی دعائانی توکا یات کنے تاں۔ اللہ نگہبان۔